شرط ہما شرط انت کہ حمل ءِ جیئند بستگ انت، وعدہ ءُ قولی پہ پدی مرداں اشتگ انت۔ جن پرنگانی حمل ءَ پسند نہ بنت، وت کشئے حک انت ءُ چک ءِ حکی گلڑ انت۔ نائی چانگالاں گوں مکسکاں ایر برنت، پشک ءِ لک انت ءُ ناپگ ءِ کنڈ ظاہر انت۔ السلام علیکم برات سنگت دوست ءُ عزیزاں، مدام وشحال بات ئے۔ مرچی پدا ما سوشل میڈیا ءَ پوٹوانی بارے ءَ چیزے گوشگ لوٹاں کہ پوٹوانی سرا بازیں دروگ بندگ بنت ءُ پدا میڈیا ءَ شائع کنگ بنت ءُ پوٹو دگرے اور آئی جاہ ءَ دگہ چیزے لکھگ بیت۔ پیسرا ہم وتی یک ویڈیو توکا گوشتگا کہ چہ موبائل ءَ تو چون دروگیں پوٹواں پٹت کت کنے اور چہ کمپیوٹر ءَ ہم چون دروگیں پوٹواں پٹت کت کنے۔ بلے مرچی ما شمارا پوٹوے پیش داراں کہ آئی پوٹوے بارے ءَ سرپد کناں کہ پوٹو چہ کجا زیرگ بیت اور آئی سرا چی لکھتا۔ سوشل میڈیا توکا اے پوٹو وائرل ایں، حمل جیئند، شما درو بلوچ زانتے، شری سرا سرپدے، آئی قصہ کہانیاں درستاں وت زانے۔ ما حمل ءِ قصہ کہانیاں نہ گوشاں مرچی، بلے آئی ءِ ہمے جو بت جوڑ کنگ بیتا کہ آ بت مشہور ایں، مرچا سوشل میڈیا توکا وائرل ایں۔ آئی ءَ اے گوشگ بیگیں کہ آ انڈیا ءَ یک شہرے استیں گوا، اے ہمودا استیں، اے پتلا اور اے پرتگیزیاں وت جوڑ کتگ ءُ ہمودا ایر کتگ کہ آئی بہادری ءِ واسطہ۔ بلے دراصل چو نہ ایں، حقیقت اے وڑ نہ ایں۔ آئی حمل جیئند ءِ قصہ کہانی و باز اَنت، شما وت زانے آ کئے بیتا، چہ کجا آئی جاہمنند بیتا، آئی کئی گوما جنگ کتا۔ ما آ چیز ءِ بارے ءَ مرچی ہبر نہ کناں۔ ما صرف گوشاں کہ آئی پوٹو جو سوشل میڈیا وائرل ایں، آئی سرا جو دروگ بندگ بیگیں، چیا کہ چون یک مردمے نی باریں ہما بائی مسٹیک کاں، یک چیزے کاں یا کہ کزن کاں، آ سوشل میڈیا یک چیزے دا، بلے پدا ما درو ہمائی رندگیری ءَ روانیں، ہمے چیزا شنگ کنانیں اور پہ دروگ۔ بایدیں اے وڑ مہ بی کہ سوشل میڈیا توکا ما شمارا سوج داتگا کہ چون شما پوٹو پٹت کنے، یک دروگیں پوٹوے بی آئی ءَ چون پدرا کت کنے، آ پوٹو ءِ حقیقت ءَ معلوم کت کنے کہ پوٹو چہ کجا زیرگ بیتا، چہ چیے، آئی بارے ءَ سجے معلومات کت کنے۔ گوگل ءِ توکا یا وت سرچ کت کنے۔ نی ما شمارا پیش داراں کہ اسکرین دیما اے حمل جیئند ءِ پوٹو ظاہر ایں اور اے پوٹو شما سجیناں تقریباً سوشل میڈیا دیما دیستا کہ اے یک، آئی ہما جو بت جوڑ کنگ بیتا، آ انڈیا ءِ گوا ءِ شہر ایں۔ بلے حقیقت اے نہ ایں۔ حقیقت ءَ ما شمارا پیش داراں۔ رویں دیمترا دومی پوٹو آئی ءِ اش ایں کہ ادا ہم نام حمل ظاہر ایں۔ سیمی پوٹو ءَ شما گندگا کہ آئی توکا ایران ءِ جنڈی ہم ظاہر ایں گو۔ نی شما شری سرا زانے کہ انڈیا ءِ نہ ایں، ایران ءِ۔ اگاں انڈیا ءِ بیتیں گڑا انڈیا ءِ جنڈی شمارا نظر اتکگا۔ بلے اے ایران ءِ توکیں پوٹو، ہمے واسطہ ایران ءِ جنڈی ظاہر ایں۔ دیمترا شمارا دگہ ہم چیزے گوشاں کہ انی ایشی ءِ اے پوٹو ءِ جہلا جو اے نام ایشی ءِ لکھتگاں، ایشی بارے ءَ، ایشی زندگی ءِ بارے ءَ چیزے لکھتا، آ ہم پارسی زبان ءَ لکھتگاں اور انگلش زبان ءَ لکھتگاں۔ اگاں اے انڈیا ءِ بیتیں گڑا ضرور ایشی ءِ توکا انڈین زبانے بیتگا یا کہ ہندی زبان، یا کہ اگاں آ دوران ءَ اے گوا شہر ءُ اے انڈیا ءِ بازیں حصہ جو پرتگیزیانی قبضہ ءَ بیتگ اتاں، گڑا الما آ پرتگیزیاں وتی یک زبانے ہم ایشی ءِ سرا لکھتگا گوں۔ نی بچارے ایشی توکا نہ پرتگیز زبان شمارا گندگا آئیگیں، نہ کہ انڈیا ءِ دگہ زبانے۔ اولی زبان ایشی پارسی ایں اور دومی زبان ایشی انگلش ءَ لکھتا۔ نی اگاں کوئی بھی لنک کہ شمارا گندگ نیائیگیں کہ آ انڈیا یا پرتگیزیانی جوڑ کتگیں چیزے۔ اور اے ہستیں ایران ئیگیں۔ ایشی ءِ زبان ہم شری سرا گندگا اور پشتا جنڈی ہم ظاہر ایں۔ اور اے پوٹو چہ ما کجا زرتا، یک پوٹو بلاگرے ہستیں کہ آئی ءِ پوتو تحتال بلاگ، ہمائی ویب سائٹ ءَ چہ زرتا۔ اے ہنی آئی ویب سائٹ ہم پچیں، آئی ویب سائٹ ءَ چہ ما شمارا پیش دارگا یعنی۔ نی رواں آئی ہوم پیج ہم شمارا پیش داراں کہ پوٹو چہ ما کجا چہ زرتا۔ اے پوتو بلاگ تحتال، اے مرد ءِ ویب سائٹ ءِ نام ایں، یک پوٹو بلاگرے۔ ایشی ءِ پوٹو ہم وتی جندے عکس ہم ظاہر ایں۔ این بلاگ مکمل و بلاگ تحتال است کہ در این مکان فقط عکس‌های تحتال گذاشتہ می‌شود۔ یعنی کہ اے پوٹو شیئر کاں، ایشی ءِ دگہ بازیں پوٹو ہم شیئر کتا، ایران ءِ وتی گو دگہ کلچر و چیز، بازیں چیز، اے صرف پوٹو شیئر کاں۔ نی شمارا من دیمترا انگا دگہ لہتیں یک بلوچی ہم پیش داراں کہ اے مردا چہ ایران ءِ میوزیماں چہ زرتگاں، ایران ءِ پارکاں چہ زرتگاں کہ اودا اے چیز ہستاں۔ جہلا رویں دگہ یک دو پوٹو ہستاں کہ آ بلوچی ہما دوچانی بارے ءَ ایشی ہم شیئر کتگاں۔ یک بلوچی زالبولے اور ایشی ءَ بلوچی دوچ ظاہراں، دگہ یک کیشیں کہ ایشی ءَ ہما دوچ ہم شری سرا ظاہراں، شما زانے کہ بلوچی گداں۔ اور دگہ یک وشیں پوٹو ایشیں کہ اودا بلوچی دوچ دوچگیں آ ہم شیئر کتا۔ بلے شمارا گوشاں اے پوٹو نہ اَں، اودا اے پتلایاں جوڑ کنگ بیتگاں۔ اے پتلایانی پوٹو ایشی ءَ کشتگاں تو پدا وتی ہما بلاگ ءَ داتگاں، شیئر کتگاں۔ ایشی ءَ شما زانے کہ گندگ ءَ واضح ظاہریں کہ بلوچی گد دوچگیں۔ نی ما ہمے گوشگ لوٹاں کہ سوشل میڈیا ءِ توکا دروگ بازیں کئے، بلے دروگانی پدر کنگ ءِ طریقہ ہم ہستیں، شما زانت کتی کنے کہ گوگل وت شمارا سرچ کندا ہر چیز کہ کجام پوٹو ءَ چہ کجا زیرگ بیتا، کجام پوٹو ءِ حقیقت چی ایں۔ شما اے چیزاں سرپد بیت کنے اور مرچیگیں دورا مردم نشتگاں سوشل میڈیا ءَ دروگ بنداں، آ نہ زاناں کہ انٹرنیٹ وت آئی ءَ سرچ کت و حقیقت ءَ دات کت کناں۔ برائے مہربانی دروگیں پوٹواں چہ، دروگیں نیوزاں چہ بہ بچے۔ ایشانی درگیجگ ءِ طریقہ آسان ایں۔ ما گوستگیں ویڈیو توکا شمارا سوج داتا کہ چون شما وتی موبائل ءَ چہ پوٹو سرچ کت کنے، چہ کمپیوٹر ءَ چون سرچ کت کنے یک پوٹوے کہ۔ اللہ میارے، وتی خیال ءَ بدارے، سلامت باتے۔